نوکیں بنجاہی سرکار ءَ بے نظیر انکم سپورٹ پروگرام، اے ٹی ایم کارڈ ختم کتگ۔ نوں شناختی کارڈ ءِ وسیلہ ءَ کمکی زر دیگ ءِ سبب ءَ تربت ءَ ہوار سرجمیں ملک غریب ءُ نیزگاریں زالبول پریشانی ءِ جیڑہانی آماچ اَنت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ سپورٹ پروگرام ءِ فنڈ 2009 ءَ بندات بوتگ ءُ بلوچستان ءِ بازیں دمگانی گریب ءُ نیزگاریں زالبولاں اش فنڈ دیگ بوتگ، بلے چیزے روچ بیت کہ کمکی زرانی گرگ ءَ زالبول روڈانی سرا پریشانی ءِ آماچ اَنت۔ اش بابت ءَ زالبولاں گوشت۔ ما بھی جنی آدم، ما ادا بزگا روڈانی سرا کپتگا، مارا دیگی، مارا ہمانگو کارڈ سرا بکنت، سسٹم بکن، اینو عزت میں بلوچ قوم واسطہ۔ اے وڑ و نئے مارا دیا وت ہما سسٹم شری سرا بھی دیا نہ دیا میں بند بکن، ما اچ روڈانی سرا بزگ بھی نہ بے۔ بے نظیر انکم سپورٹ ءِ کمکی زر پیسرا اے ٹی ایم مشین ءِ سرا کشگ بوتگ اَنت، بلے انوں سسٹم ءِ بدل بوگ ءِ سوب ءَ شناختی کارڈ ءِ سرا کشگ بنت۔ ایشی بابت ءَ اسسٹنٹ ڈائریکٹر جورک بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ ساری ءَ بوتا بی ڈی سی کارڈ بوتا، بے نظیر ڈیبٹ کارڈ بوتا۔ بے نظیر ڈیبٹ کارڈ ءِ توکا مسئلہ ہی اتکا کہ جنین ءَ یکے وہ اے ٹی ایم استعمال نہ زانتا۔ ءُ دومی گپ ایش کہ جنین ءَ کہ استیں، کارڈ وتی دومی مردم ءَ را داتا ہر ٹائم پیسہ کشگ ءِ واسطہ، دومی مردم بارے پیسہ کاٹتگاں، بارے گوشتگ پیسہ نیاتکگاں، وارتگ انت۔ انٹرنیٹ کنیکٹیویٹی ایشوز انوں استیں۔ انٹرنیٹ مئے علاقہ کمے سلو ایں، سلوئی ءِ وجہ چہ کہ استیں اے ویریفیکیشن پروسیس کمے لیٹ بوگا ایں اور برے برے کہ استیں آ ایرر دنت ایں۔ ادروائز کہ استیں مئے سسٹم بالکل اوکے ایں اور آ جنیناں پیمنٹ بوگا ایں۔ اے رش کہ استیں، نوں اے رش کہ استیں ٹوٹل کیچ ءِ توکا 15869 بینیفیشریز ایں۔ ظاہر ہے درستیں پیمنٹ یک جگہ بوت نہ کنت۔ نوں ظاہر ہے کس لین ءَ اوشتگ ءَ تیار ہم نہ ایں۔ ہر یکے شما ہمے ٹائم ءَ پیمنٹ پہ رسیت ایں۔ کمو آئی ءَ ٹائم لوٹیت، آئی ءَ کمو کنا صبر کنگ لوٹیت۔ اور ما کہ استیں نیکسٹ پیمنٹ ءَ ہمے ہم پلان کتا، بلکہ ودن ما ہمے پیمنٹ ءَ کنگان ان پروسیس آں کہ تحصیل بلیدہ کہ استیں ما وتی ما ایشانی فرنچائز کہ استیں اودا تحصیل بلیدہ مردمان ہمودا فیسلیٹیٹ کناں، ہمودا وتی پیسہ بکشاں، تحصیل دشت وتی دشت پیسہ بکشاں۔ زالبولاں لوٹ کت، بایدیں مئے بے نظیر انکم سپورٹ ءِ کمکی زر مارا آسودگی ءَ برسنت، چو دگانی سرا بزگ مہ بیں۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز۔ ہرنائی ءِ جاہمنندیں دو چورہ ءِ گوار پنجاب ءَ وتی سیادی ءِ بندی جاہ ءَ 5 سال ءَ پد تچگ ءَ سوبمند بوتگاں، ہرنائی ءَ سر بوتگاں۔ رپورٹ ءَ دلگوش کنیں۔